ابھردا رہندے؟ چن ابھردے؟ ساݙے پاسے تاں خیر ٻہوں ظلماں دا نکتھا کھڑا۔ تے میں سوال کیتے، میں کہ میں چنا ہک سوال پچھداں جے جواب ݙیویں۔ چن آہدے جی انجم پچھ۔ میں کہ چنا، میں مولانا نذیر معاویہ صاحب کوں وی سݨے میں، مولانا شفیق الرحمان کوں وی سݨے میں، مولانا اورنگزیب فاروقی کوں وی سݨے میں، بابے لدھیانوی کوں وی سݨے میں، تے مولانا فضل الرحمان صاحب کوں وی سݨے میں، کتاباں دے مطالعے وی کیتے میں، پر ایہو جیہاں کوئی نہیں لدھا جیڑھا اسے ویلے دا ہووے جیڑھے ویلے آمنہ دا لال ڄمیا ہا۔ پر ایہو جیہاں کوئی نہیں لدھا جیڑھا اسے ویلے دا ہووے جیڑھے ویلے آمنہ دا لال ڄمیا ہا۔ چن آہدے انجم پریشان نہ تھی، میں تاں اوں ویلے دا جیڑھے ویلے دا آمنہ دا لال ڄمیا ہا۔ میں کہ چنا میں سوال کراں جواب ݙیسیں؟ چن آہدے جی انجم پچھ۔ سوہݨے توجہ کرݨے، میں رات چن توں سوال کیتا۔ اے جیڑھا سامݨے کھڑے، اے چن سامݨے کھڑے گواہی بھگتا ݙیسی۔ ٹھیک ہے، آکھو تاں گواہی دے اتے من جملہ اتھیں فی البدیہہ لکھسوں۔ ٹھیک ہے، میں رات چن توں سوال کیتا ہے، ݙسا عبداللہ دا لال ݙٹھی، توں جو بچپن توں نال رہ ڳئے، تے اس دا حسن و جمال ݙٹھی، چودھار کرناں توں جڳ روشن، تے آمنہ دا اٻال ݙٹھی، تے مونجھی تھی کے جو مکے آئی ہئی، تے سعدیہ تے ملال ݙٹھی؟ تے چن آہدے، میں وی چن ہاں، او میں توں ودھ ہے، میں اس دا حسن و جمال ݙٹھے۔ میں وی چن ہاں، میں وی چن ہاں، او میں توں ودھ ہے، میں اس دا حسن و جمال ݙٹھے۔ مثال میݙی تاں عام شے ہے، او چندر میں بے مثال ݙٹھے۔ میکوں تاں بدلاں چ لکدا ݙیکھے، او چندر میں لازوال ݙٹھے۔ میں چندر اس توں فدا کھڑا تھا، جݙاں وی ݙٹھے کمال ݙٹھے۔ جݙاں وی ݙٹھے کمال ݙٹھے۔ میں کہ چندر ݙساں حلیمہ مائی کوں او ٻال سوہݨا کھݙیندا ݙٹھی؟ اے چندر ݙساں، اے چندر ݙساں حلیمہ مائی کوں او ٻال سوہݨا سمیندا ݙٹھی؟ او نال سینے دے لا کے اپݨے تے چندر چہرہ چمیندا ݙٹھی؟ کݙہیں پنگھوڑے یا جھولی دے وچ حلیمہ مائی کوں ہسیندا ݙٹھی؟ تے ناز سوہݨے دے سارے من کے حلیمہ مائی کوں کھݙیندا ݙٹھی؟ چن آہدے جی انجم، نبی دی اماں حلیمہ مائی کوں میں ناز اس دے منیندا ݙٹھم۔ ایندے ہساوݨ دے او نظارے تے نال سینے دے لیندا ݙٹھم۔ او پیار کرݨ، او پیار کرݨ تے لوری ݙیوݨ تے انگلی نپ کے ٹریندا ݙٹھم۔ نصیب جاڳے حلیمہ مائی دے جو چندر چہرہ چمیندا ݙٹھم۔ جو چندر چہرہ چمیندا ݙٹھم۔ میں کہ چنا، میں تاں سݨے جبریل آیا ہا، نبی دا تلیا چمیا ہنس۔ کیا تیں ݙٹھا ہئی؟ تیں ݙٹھا ہئی؟ تے سوہݨے چن دا جواب چن کیا ݙے؟ میں کہ چندر سوہݨا، اے چندر ݙساں، اے چندر ݙساں، اے رب دا جبریل سوہݨے سئیں دو تے آندا ݙٹھی؟ اے چندر ݙساں، اے چندر ݙساں، اے رب دا جبریل سوہݨے سئیں دو تے آندا ݙٹھی؟ او کیجھے منظر حسین لمحے جبریل سئیں نال تے ٻہندا ݙٹھی؟ او ناز نازاں تے ناز کر کے حسین چہرہ مسکراندا ݙٹھی؟ نبی کوں جھولی دے وچ سما کے تے نانگ دے ݙنگ کوئی ساندا ݙٹھی؟ تے نانگ دے ݙنگ کوئی ساندا ݙٹھی؟ تے چن آہدے میں چن گواہ ہاں، سنیہے رب دے، او رب دا قاصد پڄیندا ݙٹھی۔ میں چن گواہ ہاں، سنیہے رب دے، او رب دا قاصد پڄیندا ݙٹھم۔ نبی آرام وچ جبریل آ ڳئے، میں تلیاں چم کے جڳیندا ݙٹھم۔ میں چن کھݙوݨا نبی دا حامی، اشارہ ݙے کے ٹریندا ݙٹھم۔ کمال عاشق صدیق آہوے، جو نانگ دے ݙنگ پچیندا ݙٹھم۔ تے میں آکھے، اے چندر سوہݨا، توں خوش نصیب ہیں جو تیں وی رڄ رڄ دیدار کیتے۔ اے چندر سوہݨا، توں خوش نصیب ہیں جو تیں وی رڄ رڄ دیدار کیتے۔ وݙے مقدراں دے شہنشاہ ہن، جنہاں اوں سوہݨے کوں پیار کیتے۔ تے جو وی سئیں دے قدمیں ٻیٹھے، او شکر رب دے ہزار کیتے۔ محبوب رب کوں وی ݙاڈھا پیاری، جہاں بݨائے چا اوں یار کیتے۔ تے چن آہدے انجما کملا تھی ڳئے، ݙٹھا کیا ہی؟ میں کہ چلو چنا توں جو سیاݨا ہے، توں ݙس چا۔ تے چن آہدے دور آقا دا میں ݙٹھا ہے۔ دور، کم از کم میݙا پسینہ ݙیکھو، کم از کم اپݨی آواز ݙیکھو۔ ٹھیک ہے، چلو اوں آکھے میݙا تونسہ تاں آواز تہاݙی کراس نہ کرسی، کم از کم اے کیچ دا شہر تاں کراس کرو چا۔ ہݨ بلند آواز نال سبحان اللہ آکھݨی ہے شعر دے اتے۔ چن جواب ݙیوݨ لڳے کہ دور آقا دا میں ݙٹھا ہے، جو کیویں کلیاں بہار سجے، صدیق سجے، عمر وی سجے، عثمان سجے تے سوہݨا حیدر۔ سجاں، جیویں او سوہݨے دے یار سجے۔ میکوں لکھیندیں لکھیندیں وݙا ویلا تھی ڳئے، اسور دا ویلا تھی ڳئے۔ میں کہ چنا، ڳالھ تاں نہیں مکی تے توں ونڄݨ پئے ڳئے۔ تے چندر آدھے اسور تھی ڳئی، ولا میں آساں، ولا ݙسیساں۔ یاد ہے؟ تے چندر آدھے اسور تھی ڳئی، ولا میں آساں، ولا ݙسیساں۔ میں وی آکھے کہ ٹھیک چنا، میں روز تانگاں تیݙا رکھیساں۔ رات چنا دے رات اڄ دی دا حال لکھ کے سبھائی میں ڳالھیں ولا ݙسیساں۔ میں کہ چندرا توں روز آویں، جے توں ݙسیسیں تاں میں لکھیساں۔ میں کہ چندرا توں روز آویں، جے توں ݙسیسیں تاں میں لکھیساں۔ چن دے انجم وعدہ ضرور آساں۔ تے رات کوں ٻہہ جناب لکھسوں، میں چندر تیکوں اے حال ݙیساں، نبی دی شان اچ کتاب لکھساں۔ اے موڈ جا ڳئے ہو؟ جا ڳئے ہو؟ جا ڳئے ہو؟ پکی ڳالھ ہے؟ پڑھاں تے برداشت ہی کریسو یا ایویں بس؟